بند لوگوں کا دور آیا ہے۔ تصویروں میں سمجھ گیا ہے کیا ہے۔